دوستی تے یاری وچ اساں کتھوں نہیں سے گزرے تیری خاطر۔ اساں جڳ جہان سارا تیری وحدانیت دے ہوکے ݙتن۔ اساں تیری رضا دی خاطر بھا وچ وی ٹپ مارن۔ اساں تیری رضا دی خاطر پتریں کوں وی وچھا چھوڑے۔ انہاں دی گردن تے چھری چلائی ہے۔ اساں تاں یاری وچ کجھ نہیں بچایا۔ توں ہݨ یار تھی کے ہیں کم تے آ ڳئے۔ واہ واہ، کیا بات، کیا بات۔ اے انہاں لوکاں دی ڳالھ ہے، اساں تاں چھوٹے جے، اساں تاں سوچ وی نہیں سڳدے جو اینجھی طاقتور ذات کوں ایویں آکھوں۔ لیکن چونکہ یاری تے سنگت جتھاں ہووے نا، او چل ویندے رہندی ڳالھ۔ نیاز جگہ نہیں، محبت جگہ نہیں، اونجا رہندن۔ سبحان اللہ۔ جملے کیا ہن؟ هل رأيت خليلا يقبض روح خليله، کیا اے اللہ، تو نے دیکھا ہے کسی یار کو قبض کرے یار کی روح کو؟ واہ واہ، واہ واہ، کیا بات۔ ربا، وݙی ذات ہے تیری۔ ہاں، سبحان اللہ۔ میں ابراہیم ہاں تیرا خلیل، یار تے دوست۔ بھلا اے ݙسا، یار یار وی خود بݨاوے، یاری وی آپ لاوے، ولا یار دی یاری کوں ٹھاندے جو اے ذلیل کوں ساݙے ویڑھے بھیج ݙیوے۔ واہ واہ۔ ڳالھ تاں سمجھ آ ڳئی جو ساݙے ونڄݨ دا پروگرام تے ہے کائنا اسرائیل تے ساݙا سنیہا پڄا۔ ربا جے یاری ہے ساݙی تیݙے نال تے تیݙی ساݙے نال، ولا اسرائیل کوں حالی ٻئے علاقے بھیج، اساں اتھے ہی ٹھیک ٻیٹھے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ڳالھ سمجھ آ ڳئی نا؟ کیونکہ یار دا کم سکھ ݙیوݨ ہوندے، اے موت دے پیالے تے ول ساݙو اسرائیل کوں بھیجݨ، ول یاری وچ ڳالھ ٹھاندی تاں نہیں۔ اوں آکھے سوہݨا میں ہݨ تھی ڳیا، مطلب اے آزاد، ہݨ سنیہا تہاݙا پچا ݙیساں تہاݙے رب کوں، تساں ڄاݨو تہاݙا رب ڄاݨے، میں ہݨ واپس پیا وینداں۔ سلام کلام کریندے روانہ تھئن، ڄاݨی ڄاݨ خدا فرمائے، ماذا قال خليلي، اوئے ݙس اے ساݙے یار کیا آکھے؟ کیا بات، کیا بات۔ نہ غضب، نہ قہر، نہ غصہ، نہ کاوڑ۔ فرمائے، ماذا قال عبدي يا خليلي، ݙس اسرائیل ساݙے یار کیا آکھے؟ او کمب ڳئے، ݙر ڳئے۔ رب فرمائے، او حال ݙے جیویں اوں ݙتے۔ کیا بات ہے۔ ڄاݨی ڄاݨ خدا، کوئی چیز انہیں کولوں اوجھل لکی ہوئی ہے؟ خدا عالم الغیب والشہادہ ہے۔ ستویں زمین دے تلے تے ست آسمان دے اُتے تے بھاویں پہاڑیں دریاویں کوئی شے ایجھی کائنی جیڑھی یار دے علم وچ نہ ہووے۔ ساݙے تہاݙے ڄمݨ تے آوݨ توں پہلے وی او ساݙے کرتوت تے کرداریں کوں ڄاݨدے۔ اتنی دور کولوں ڄاݨݨ والا پیا پچھدے، ماذا قال خليلي، ݙس ساݙے یار کیا آکھے؟ اسرائیل تاں ݙر ڳئے جو ایجھی ڳالھ جو انہیں ہک تاں آئے نہیں ولا کانڈھا اوٻا ݙے چھوڑے نے جو یار دی یاری کوں ایویں ٹھاندی ہے۔ رب فرمائے، او لفظ پڑھ کے سݨا۔ انہاں عرض کیتی، ربا تیرا یار پیا آہدے، هل رأيت خليلا، کیا یار دی یاری کوں اے ٹھاندے جو روحاں قبض کرواوے؟ رب نے فرمایا، ہݨ ہک چکر ٻیا لاؤ، آندا نہیں وی۔ آندا نہیں وی۔ اوویں فرمیندے تاں میں ٹر پونا، ویساں پیغام ݙیساں۔ فرمایا، ہݨ پیغام پہنچا ایکوں، آندا ݙیکھی، آپ آسن۔ سئیں ول حکم ݙیو کیا سݨاواں؟ فرمایا، جا، هل رأيت خليلا يكره لقاء خليله، جا میں خدا دے یار ابراہیم کوں ساݙا پیغام پہنچا۔ ابراہیما، یاری تیری وݙی ذات نال ہے۔ اے ݙسا، یار یار نال یاری لاوے تے یار ملاقات واسطے سݙواوے تے یار ملݨ نہ آوے، یاری ہیکوں آہدن۔ کیا بات، کیا بات، سبحان اللہ۔ سمجھ آ ڳئی سی ڳالھ؟ سبحان اللہ۔ هل رأيت خليلا يكره لقاء خليله، کیا جہان میں ایسا یار تو نے دیکھا ہے کہ جو یار سے ملاقات ہی نہیں کرنا چاہتا؟ فرمایا، جا ساݙا سنیہا پڄا، ساݙے یار کوں لفظ سݨا، ول آوݨ دی کر۔ سبحان اللہ۔ ول او خود سݙیسی، اے پیغام پہنچا کے آ۔ ابراہیم علیہ السلام سراپا انتظار ہن جو ہݨ اجھو پیغام آیا۔ آپ وی بالکل بالکل منتظر ہن، انتظار اچ ہن۔ دیر کجھ گزری ہے، آ پہنچن۔ سئیں عزرائیل علیہ السلام ولائے نے ونڄ سلام۔ آ فرمائے، جی، ماذا قال ربي، میݙے رب کیا آکھے؟ کیا بات، سبحان اللہ۔ میݙے پاک اللہ نے میں واسطے سنیہا، پیغام، میسج، حکم کیا بھیجے؟ انہاں کہندے، رب پیا فرمیندے، هل رأيت خليلا يكره لقاء خليله، اینجھا یار وی ہوسی جہان اچ کہ جیڑھا یار نال ملاقات ہی نہ چاہندا ہووے۔ سبحان۔ اوݙوں یاری وی ہے، سنگت وی ہے، ساݙی رضا واسطے کتھاں ڳئے، بھا وچ وی ٹپے، پتر کوں وی ذبح کرݨ دی خاطر ارادے پورے، لیکن اے یار دی یاری کوں ٹھاندی ہے جو ملاقات واسطے سݙاؤں تے گھروں ٻاہروں ہی نہ آوے۔ آپ سئیں سرکار نے ہوں ویلے فرمائے، عزرائیل کوں اتھائیں ٻہہ، کلہا نہ ونڄ، رلائی ڄل۔ سبحان اللہ۔ فاقبض روحي قبض کر میری روح کو الآن۔ فرمایا، ہݨ اتھاں اساں رہندے نہیں سے۔ ایں جھڳ اچ لہذا ٻہندے نہیں سے۔ پچھا تاں ڳیو دی سوہݨا، ہݨے آئے ہیں جاندے نہ ہاوے، ہݨ تاں جو رہندے نہیں وے۔ انہاں واسطے نہیں، میں اپݨے واسطے جملہ سمجھے جو اساں سمجھا ہا جو موت مٹا ݙیسی، اے ہݨ معلوم تھئے جو یار کوں یار نال رلا ݙیسی۔ سبحان اللہ۔ ملاقاتاں اور دیدار کروا ݙیسی۔ فرمایا، ہݨ کلہا نہ ونڄ، اساں کٹھے ڄلدے ہیں۔ ابراہیم سائیں دا حکم تھئے، وت او ٻاہریے، روح قبض کرائیس سائیں ابراہیم نے، ول انہاں دی پاک روح تے سائیں عزرائیل بارگاہ الہی وچ حاضر۔ مطلب اے موت ݙریندی وی ہے، ملاقاتاں ہی واہ واہ کرویندی ہے۔ لیکن ہݨ اساں کیڑھے پاݨی وچ ہیں، ہر بندہ اپݨے آپ کوں آپ ڄاݨدے۔ واقعی موت مٹا ہی ݙیندی ہے، ونڄا ہی ݙیندی ہے، دھئیاں دھئیاں ہی کرا ݙیندی ہے۔ موت پل بݨ کے محب کوں محبوب نال ملا ہی ݙیندی ہے۔ الموت جسر یوصل الحبیب الی الحبیب، کہ موت ہک پل ہے جیڑھی اروار والے کوں پار والے نال ملا ݙیندی ہے۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ اساکوں ایݙا نیک بݨاوے جو عزرائیل سئیں جو آوے تاں ساکوں سک اوندے دیدار دی واہ واہ ہووے۔ دیدار مصطفیٰ دی تمنا وی ہووے۔ گفتگو اتنے تک، چند مسئلے سماعت چا فرماؤ۔ ہک مسئلہ اے ہے کہ جس گابے وچھے دی ہک ڳلٹی ہے تے ٻئی ڳلٹی کائنی، او قربانی تے لڳݨ دے قابل ہے۔ خصی آہدیں یا ڳلٹی آہدیں، ہک ڳلٹی ہے گابے وچھے دی تے ٻئی ڳلٹی ہوندی کائنی۔ کائنی، او قربانی واسطے جائز ہے، قربانی دے لائق ہے، قربانی تے لڳ سڳدے۔ ڳلٹیاں ݙوہائیں کائنی، یعنی خصی، اوندی قربانی جائز وی ہے، پاک رسول کریم کوں پسند وی ہے۔ سبحان اللہ۔ ݙوہائیں ڳلٹیاں اوندے ہن پیاں، ولا وی قربانی جائز ہے۔ ڳلٹیاں ݙوہائیں ہن، قربانی جائز ہے، ڳلٹی ہک ہے، قربانی جائز ہے، ڳلٹیاں ݙوہائیں کائنی، قربانی ولا وی جائز ہے۔ ایویں ترائے مسئلے ہن سنگیں دے بارے۔ گابے وچھے، ڳاں، مینہ، منجھ دے سنگ دے کھوپڑے لہہ ڳئن، ترٹن، ڈھہہ ڳئن، کھوپڑے لہہ ڳئن، ڈھہہ ڳئن، کر ڳئن، قربانی جائز ہے۔ ٻچے ڳئن مچھے، مچھیجݨ دا لفظ سمجھدے، میݙے کولوں زیادہ سرائیکی جوان ہے، بزرگ وی ٻیٹھے وے۔ ٻچے مچھے ڳئن، ولا وی قربانی جائز ہے۔ اگر ٻچے منڈھوں نکتن کہ چک پئے ڳئے، جھک تے گھپ بݨ ڳئے، ول جائز کائنی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ڳالھ کوں سمجھے وے نا، ݙوہائیں کھوپڑے ڈھہہ ڳئن، لہہ ڳئن، قربانی جائز ہے۔ ٻچے مچھے ڳئن، مچھݨ دا مطلب ہے یعنی کہ ترٹے ڳئن، منڈھوں نکلݨ ٻئی چیز ہوندی ہے، مچھے ڳئن، ڈھیر مچھن تے بھاویں تھوڑے، ولا وی قربانی جائز ہے۔ ہاں اگر منڈھوں نکتے ڳئن کہ وچ چک بݨ ڳئے، جھک بݨ ڳئے، ہتھ مارو تاں ہتھ متھے وچ تلے جھکا چلا ویندے، ول قربانی جائز کائنی۔ گابے وچھے دے سنگ ہن، نامراد وپاری تے ٹکریل ڄٹ نے آپریشن چا کیتے۔ تہاݙی ڳالھ نہیں۔ اے ہن تہاݙے پاسے ٹکریل۔ خیر، مطلب اے گابے وچھے دے سنگ ہن، آپریشن کیتے سی مشین نال، مطلب اے ہے کہ ٹھمب ڈمب جو طریقہ دوائی نال، او نہیں پتہ کیا رنگ ہوندے۔ اساں مسئلے کوں چیک کرݨے، اگر تاں او زخم وچ وڑ ڳئے متھے وچ، ول قربانی جائز کوئی نہیں۔ اگر متھے برابر کجھ نہ کجھ، مطلب انچ ادھا انچ او بچے کھڑن، اتوں سارے کپیج ڳئن، ڈمبھیج ڳئن، جل ڳئن، جتنا دیر گابے وچھے کوں ݙکھائے سی، ݙکھاوݨ دا حساب تاں ݙیسی، قربانی جائز تھی ویسی۔ سبحان اللہ۔ مطلب اے اوندے سنگ ہن، لیکن ڄاݨ کے کیا بݨائے سی ہنیں کوں؟ گونا۔ اے نامراد گونے وکدے چنڳے، گونے ہوندے نہیں، گونے، گونے۔ سنگ والے کولوں ݙر ہوندے، کتھائیں میں بھوت ݙیوے، کتھائیں مطلب پاسے چاوݨ ݙیوے۔ انہوں پتہ ہے گونا رانجھا سب دا۔ اے تماشا ایہے ٻدھدے گونے۔ اللہ تعالیٰ بچاوے۔ خیر، اے سنگیں دا مسئلہ وی تھی ڳیا۔ بھیݙ ٻکری دمبی دے ݙو تھݨے چوں ہک تھݨے چوں کھیر نہیں آندا۔ بھاویں کھڑے برابر ہن، لیکن ݙدھ وچوں نہیں آندا، قربانی جائز کائنی جو عیب آدھل تک ہے۔ اگر چار تھݨے آلی دا ہک تھݨ ہے ماریا ہویا، ترائے وچوں کھیر واہ واہ آندے، قربانی جائز ہے۔ جو عیب تریہائی کولوں گھٹ، بلکہ 1/4 ہے، 1/3 عیب ہی چل ویندے۔ مطلب اے چار تھݨے وچوں ہک تھݨ ماریا ہویا ہے، قربانی جائز ہے۔ ݙو تھݨ اگر ہن مارے ہوئے وݙے جانور دے، ولا قربانی جائز۔ ݙو آلی دے ہک تھݨے چوں ݙدھ نہیں آندا، قربانی جائز کوئی نہیں۔ شرنیل ݙنگر دی قربانی جائز ہے۔ شرنیل ڳاں، اوندی قربانی، او ٹردی ہے لیکن تھوڑا جیہاں گھیل کے لت رکھیندی ہے۔ طویل دی قربانی وی جائز ہے، تاؤ دی ماری۔ طویل دی قربانی وی جائز ہے۔ اور ݙند ہک کائنی، پھدی۔ ڳاں، مینہہ کیا ہے؟ بالکل ایݙی پراݨی ݙاݙو ہے کہ 1965 ماڈل ہے۔ اوندی قربانی جائز ہے، بشرطے کہ گھاہ ٹوکا چراند اپݨی ٻوتھی نال کھڑی پوری کریندے وے۔ ہاں، اگر ستوں کھڑے پلیندے وے، نہیں سمجھا؟ ول جائز۔ ایہ مسئلہ جٹ آکھا۔ کیا بات ہے۔ جیڑھی اپݨا گھاہ آپ کھا سڳدے، ݙاند ݙو کائنی، ترائے کائنی، چار کائنی، کھیری ہے، ݙوندی ہے، چوڳی چھڳی، ساکوں غرض ہے، اگر ستوں تک نوبت ہے، تے ول جائز کوئی نہیں، انہیں کول اوہرو گھاہ شاہ اپݨا آپ ولہیٹ گھندی ہے۔ ولا قربانی جائز ہے۔ ہاں، جیڑھے جانور قربانی تے کسدن تے ذبح ہوندن، انہیں دے ݙندیں دا کوئی اعتبار کائنی۔ اے مارکا یکے قربانی دے موقع تے ݙندیں دے ڈاکٹر بݨ ویندے۔ ہیں سئیں، ایں ٹائم ݙوندا ہے یا کائنا، وت کھیرا ہے، وت چوڳا ہے، چھڳا ہے۔ توں عمر پچھی کر، دمبی، دمبا، بھیݙ ٻکری، ایندی نسل عمر سال دی ہووے۔ گابا وچھا کم از کم عمر 2 سال، اٹھ کم از کم 5 سال۔ پچھلے سال قربانی آلی ݙیہاڑ، قربانی آلی ݙیہاڑ 10 وڄے ٻکری ویائی ہے پچھلے سال ہک ڄٹ دے گھر، تے پرلے سال ڳاں ویائی ہے۔ ہݨ قربانی انشاءاللہ آوݨ والی 10 دی ݙیہاڑ ہی آ ڳئی ہے، تے سویرے 10 ٹائم he تھی ڳئے۔ ہݨ لیلا تھی ڳئے سال دا، گابا وچھا تھی ڳئے 2 سال دا، بھاویں کھیرے ہن۔ توں 10 وڄ کے 1 منٹ تے کوہ ݙے قربانی، واہ واہ ہے۔ ہاں، ہن ݙوندے، پر تیں کٹھن 9:30، 45، 48، 49، توں تے قربانی جائز کائنی۔ جو 5-7 منٹ عمر گھٹ آئی۔ شریعت ݙندے کوں نہیں ݙیہدی، شریعت ݙیہدی عمر کوں۔ ول دعا منگوں اساں سارے جو شالا کلمہ پڑھدا پیسے دے وچوں چھتا نہ تھیوے۔ جئیں ویلے بندہ چھتا تھیندے تے اتھاؤں بابی ویلر لوڈ کریندے تے مزدا لݙیندے، کراچی پیا نیندے، کشمور کولوں، روجھان کولوں پرو، اے کیا خیال ہے، ݙوندے نہ بݨا گھندی سکھر تک، جیڑھا بھراویں دے ݙند بھن گھدے۔ تہاݙی ڳالھ نہیں۔ اینجھے وی تاں ہن نا سئیں، جیڑھے جیندے جاڳدے کوں مویا لکھوا رہے ہن، اوندے واسطے گابے نال ݙو پھرݨ کوئی اوکھی ڳالھ ہے؟ او تے اساں تاں او ہے جو اپݨے کوں او لکھوائے تے جیندا مویا لکھیا لاتے۔ جیڑھا تھڄوں جیندے ست دھیریں کوں مویا لکھوا سڳدے، او کھیرے کوں ݙوندا نہیں بݨا سڳدا، شالا چھتا نہ تھیوے۔ تہاݙی ڳالھ نہیں یار، کہیں کوں، لیکن کہیں کوں ݙسائے سہی جو مسئلہ ایویں ہے۔ کیا بات، کیا بات۔ اور ٻئی ڳالھ قابل توجہ، جیڑھا چھوٹا پہار ہووے نا، بلکہ خسرے دی قربانی جائز کونی۔ کہ ٻکری خسری ہے نا، لیلا خسرا ہے، اوندی قربانی، جنہیں ݙوہائیں نالے ہن، مذکر آلی وی اور مؤنث آلی، ݙوہائیں جنہیں کولوں نالے ہن پیشاب والیاں، خسرا او تھی ڳیا نا سئیں، اوندی قربانی جائز کوئی نہیں۔ اور ٻئی ڳالھ اے ہے کہ جیڑھا چھوٹا جانور ہے نا، بھیݙ ٻکری دمبا، اے ہک جانور ہک بندے دے طرفوں ہی حصہ بݨ سڳدے۔ ݙو کلمہ پڑھدے بھرا ہن، او آہدے 10,000 توں ݙے تے 10 میں، ٻکرا گھنوں تے قربانی کروں، ہݨ سیٹ ہک ہے، سواریاں۔ قربانی تاں کائنا تھیسی۔ گوشت تاں لبھسی، جو اڳوں سیٹ ہک ہے، ݙو بندے شامل کیوں تھئے وے؟ وݙے جانور دے اندر ست بندے رل سڳدن۔ کتی؟ ست۔ ڳاں تھی ڳئی، منجھ تھی ڳئی تے اٹھ وی۔ ایندے قد کوں ݙیکھ کے 41 دا فتویٰ نہ ٹھوک ݙیوائے۔ ڳاں اچ ہی ست، منجھ اچ ہی ست، ول کجھ مارکا منجھ کولوں ݙپھلے ہوندن۔ اوویں سارا سال کھیر نرگھیندن تے مکھݨ دے وٹ کڈھیندن۔ چاہ واہ واہ قبول فرمیندن۔ تے جیں ویلے قربانی دا موقع آوے، حدیث میں دکھائی ہے جی، حضور نے بھینس کی قربانی کی ہے۔ اے باقی سارا سال حدیث کولوں پچھ کے نکلے۔ نہیں سمجھا ڳالھ کوں؟ جیں ویلے اپݨا چیتا رہے نا، پچھے لوکیں کوں آخر ورغلاوݨا تاں ہے، کجھ نہ کجھ ݙساوݨا تاں ہے، جو اساں جیندے ہیں دین کوں سمجھی ودے ہیں۔ اپݨے واسطے چیک چا کرو تاں مسیتیں دے محراب کہیں حدیث اچ کائنی، انہیں دے محراب ونڄ ویندن۔ ہک یا ݙو مینار مسیت دے، کتھائیں ثبوت کائنی حدیث وچ، اوہی جائز ہے، بدعت۔ تے یا حی یا قیوم مسیت تے لکھݨا اے وی بدعت ہے۔ آیت الکرسی لکھݨا وی بدعت ہے۔ قرآن دے اتے زیراں زبراں شداں مداں کائنا ہن، جیں ویلے رب دے طرفوں آئے۔